جاڳے بخت کوں دھکڑا، لئی ٻیٹھیاں واں جاڳے بخت کوں دھکڑا، لئی ٻیٹھیاں۔ مٹھا مدنی ڈھول رسئی ٻیٹھیاں واں، جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں، ہے جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں۔ مٹھا مدنی ڈھول رسئی ٻیٹھیاں واں، جاڳے بخت کوں دھکڑا۔ او ٻانہاں لمبیاں کراں کوں کرݨا، ٻانہاں لمبیاں کراں کوں کرݨا، تاری ماض نمی کیویں پار چڑھاں، اتھوں کیویں بچاں، پچھے کیوں نہ سڑاں ہے، اتھوں کیویں بچاں، پچھے کیوں نہ سڑاں۔ آپے پیر دھوئیں وچ پئی ٻیٹھیاں واں، جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں، ہے جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں۔ مٹھا مدنی ڈھول رسئی ٻیٹھیاں واں، جاڳے بخت کوں دھکڑا۔ او لکھݨ والے دروں ماری قلم پٹھی، لکھݨ والے دروں ماری قلم پٹھی، بچیا کجھ نہ منڈھوں ڳئیاں ساری لٹھی۔ بھیݨاں ݙوہ ݙیواں کیندے سر تے مٹھی واں، بھیݨاں ݙوہ ݙیواں کیندے سر تے مٹھی، ہتھوں اپݨے لال ونڄئی ٻیٹھیاں واں، جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں۔ مٹھا مدنی ڈھول رسئی ٻیٹھیاں، ہے جاڳے بخت کوں دھکڑا۔ اے بدبختی نہ بھاڳ لڳم، اے بدبختی نہ بھاڳ لڳم، اے بدبختی نہ بھاڳ لڳم، بھیڑی قسمت دی آ لاڳ لڳم۔ ہائے نہ جاڳم نہ جاڳ لڳم، ہائے نہ جاڳم نہ جاڳ لڳم، بن جاڳدے کھیر پٹئی ٻیٹھیاں واں، جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں، ہے جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں۔ مٹھا مدنی ڈھول رسئی ٻیٹھیاں واں، جاڳے بخت کوں دھکڑا۔ ہن پھاڑ گھݨے میں کیویں سیواں، ہن پھاڑ گھݨے میں کیویں سیواں، شالا موت آویم ݙس کیویں جیواں، دربار دے وچ کیویں پیش تھیواں، ہے دربار دے وچ کیویں پیش تھیواں۔ گھر اپݨے چور ٹکئی ٻیٹھیاں۔ ہݨ کوجڑی ݙیکھ نہ بھڄ ویسائیں، ہݨ کوجڑی ݙیکھ نہ بھڄ ویسائیں، توڑے جے جہاں تیݙی لڄ ویسائیں۔ ہن عیب گھݨے چا کڄ ویسائیں، او ہن عیب گھݨے چا کڄ ویسائیں۔ لڄپال سݙئی در آئی ٻیٹھیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لڄپال سݙئی در آئی ٻیٹھیاں واں، جاڳے لڳے بخت کوں دھکݨا۔ آکھو سبحان اللہ۔ کہ ہݨ کوجڑی ݙیکھ نہ بھڄ ویساں، ہݨ کوجڑی ݙیکھ نہ بھڄ ویساں، توڑے جے جیہاں تیݙی لڄ ویساں، ہن عیب گھݨے چا کڄ ویساں، وو ہن عیب گھݨے چا کڄ ویساں۔ لڄپال سݙئی در آئی ٻیٹھیاں، لڄپال سݙئی در آئی ٻیٹھیاں، وو جاڳے بخت کوں دھکݨا۔ اے دل خانہ عشق امیر دا، دل خانہ عشق امیر دا، نہ کہیں ٻئے پیر شریر دا۔ اے دل اعظم تھاں کھیر دا، اے دل اعظم تھاں کھیر دا۔ ہتھوں غیر دے نال پھٹئی ٻیٹھیاں، وو جاڳے بخت کوں دھکݨا۔ ہا افضل خلق دا تاج میݙا۔ کنتم خیر امۃ کیݙا لقب ہے؟ کنتم خیر امۃ۔ اے رب نے تیرے واسطے فرمایا۔ کیوں فرمایا؟ کہ توں محبوب دی امت ہے۔ امتاں کافی گزرین، 1.25 لکھ امت گزری ہے، جیویں جتنا نبی ہن اتنا امتاں وی گزرین حضرات، لیکن کہیں امت کوں اے لقب نہیں ملیا۔ اے صرف اور صرف اپݨے نبی سئیں دی امت، تساں اساں حضور دے امتی ہوں، تے اساں کوں اے لقب رب نے ݙتے۔ تساں کوئی بہتر امت ہو، تے اشرف المخلوقات ہو۔ آکھو سبحان اللہ۔ اشرف المخلوقات۔ ہا افضل خلق دا تاج میݙا، ہا افضل خلق دا تاج میݙا، تے شمس قمر محتاج میݙا۔ اے کونین دی شاہی راج میݙا۔ ہا افضل خلق دا تاج میݙا، ہا افضل خلق دا تاج میݙا، تے شمس قمر محتاج میݙا۔ کونین دی شاہی راج میݙا، کونین دی شاہی راج میݙا۔ ٹھڳ باز توں ملک مرئی ٻیٹھیاں، وو جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں۔ مٹھا مدنی ڈھول رسئی ٻیٹھیاں، وو جاڳے بخت کوں دھکڑا۔ ہر سیجھ صابر ناز کرے، ہر سیجھ صابر ناز کرے، کھڑ ناز سہاڳ دی مانگ بھرے۔ کیویں سیندھ مکھاں میݙا گھوٹ پرے وو، کیویں سیندھ مکھاں میݙا گھوٹ پرے۔ جیندی خاطر عمر نبھائی ٻیٹھیاں، وو جاڳے بخت کوں دھکڑا۔